وأزكى وتمتعه فيها طويلا۔ یا رب محمد و آل محمد، رب صل علی محمد و آل محمد وعجل فرج قوم آل محمد۔ کریم اللہ، رحیم اللہ، جبار اللہ، ستار اللہ۔ اللہ، جتنے حسین دے عزادار، ماتمی، شیعہ سنی، سادات غیر سادات تشریف لے آئن، جو جو دل اچ نیک حاجات گھن کے آئن، اڄ دے ݙینہہ دا صدقہ نیک حاجات پورے ہو۔ اللہ، سادات دے ویڑھے وسن۔ اے گھر ویڑھے حویلیاں تاں قیامت تک آباد راہون جتھے ذکر حسین ہے۔ سارے آمین آکھائے۔ اللہ، اے سواگ برادری، بلوچ برادری، سادات برادری، جتنا دعائیں ہن، اللہ انہاں دے رزق، مال، جان اچ برکت عطا فرمائے۔ آمین آکھا کرو، زور دی آکھا کرو۔ اللہ انہاں دے جڑے جڑے حصے پئے ملین ذکر حسین اچ، اللہ انہاں دے رزق، مال، جان اچ برکت عطا۔ جتنا انہاں دے چھوٹے بڑے دنیا توں رحلت کر ڳئن، اللہ درجات بلند فرمائے۔ تصور سواگ کوں مولا حیاتی والا وارث عطا فرمائے۔ محمد نواز سامٹیا کوں جو تکلیف ہے، انہاں دا بیٹا ٻاہروں سبیل لئی کھڑے۔ اللہ انہاں کوں سوہݨی صحت کاملہ۔ محمد عرفان موہاݨے کوں اللہ جو تکلیف ہے، اللہ انہاں کوں بیٹا عطا فرمائے۔ اڄ دے ݙینہہ دا صدقہ جو جو من جملہ دعا اولاد واسطے سکدن، جھولیاں آباد فرمائے۔ اللہ محمد وسیم سامٹے کوں مولا حیاتی والا وارث۔ اشرف بھٹی دی بیٹی کوں جو تکلیف ہے، اللہ شفائے کاملہ عطا۔ بابے ظفر سئیں دے، بابے فخر سئیں دے جو پریشانی ہے، اللہ انہاں دیاں پریشانیاں دور فرمائے۔ کریم اللہ، رحیم اللہ، جتنا حسین دے بی بی دے عزادار ٹر کے آئن، انہاں دے قدم قدم دے گناہ معاف فرما۔ اچھا، نعیم صاحب دی بیٹی کوں جو تکلیف ہے، اللہ شفائے کاملہ عطا فرمائے۔ باڑی بھائی ہوݨی کوں جو تکلیف ہے، اللہ انہاں کوں شفائے کاملہ عطا فرمائے۔ جتھاں جتھاں حسین دے عزادار تکلیفیں اچ ہن، اڄ دے ݙینہہ دا صدقہ تکلیفاں دور فرما، قرض دار ہن قرضے دور فرما۔ اللہ، قید اچ ہن امام موسیٰ کاظم دی 14 سال ناحق قید دا واسطہ ای، انہاں نوں جلد رہائی فرما۔ اللہ، جتھے عشرۂ محرم پورے ملک اچ پرسکون، دشمن دا وار خطا ہو، ہاسے ظالم دے وار توں بچاویں میݙا اللہ۔ اللہ، او تئیں موت نہ ݙیویں جے تک 14 دا زوار نہ بݨا۔ جیڑھے زیارت کر آئن نصیب فرما، جیڑھے نہیں ڳئے جلد نصیب فرما۔ اللہ، جتنا ذاکر علماء دنیا توں ٹر ڳن یا شہید تھی ڳن، اللہ انہاں دے درجات بلند فرما۔ کریم اللہ، ساݙا سفر بے خطر فرما۔ ہاسے ظالم دشمن دے وار توں بچاویں۔ جتنا میݙیاں ماواں، بھیݨاں، دھیاں سیݨیں ٹر کے آئن، اللہ انہاں دے پردے سلامت۔ کریم اللہ، ساݙی پہلی آخری ہکا دعا، ساݙے وارث دا جلد ظہور۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلی علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر۔ مجمع ڈھیر سارے، سارے مل کے ٻولو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، مل کے نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ اے ایہو پاسا اڳوں ٻلیندا پئے، پچھلے چپ ہن، تھوڑے تھوڑے آواز ݙیسو، نعرے دی جواب ݙتا کرو، نعرۂ حیدری۔ ماشاءاللہ، ہک ݙو بندے بچ ڳن، نال شامل تھی ویسن۔ تریجھا نعرہ حیدری، ماشاءاللہ۔ چوتھا نعرہ حیدری، ماشاءاللہ۔ پنجواں نعرہ انج لاوݨے، تساں پتہ لڳے شیعہ سنی ڄمے، نعرہ حیدری۔ صلوات بآواز بلند پڑھو۔ اجازت ہووے تاں نوکری شروع کروں۔ اللہ تہاݙی زندگی کرے۔ دل میݙے کوں تاں چین مل ڳئے، حسین و منی دا سین مل ڳئے۔ دل میݙے کوں تاں چین مل ڳئے، حسین و منی دا سین مل ڳئے۔ مظہر میں غیراں کوں کیا کریساں، میکوں جو مولا حسین مل ڳئے۔ سبحان اللہ، اللہ تہاݙیاں زندگیاں دراز کرے۔ چھیویں امام دا ممبر لڳا ہوئے۔ ہک بندہ ایویں دوڑدا ہویا سامݨے آ کے، امام تبلیغ کریندے ٻیٹھے ہن، امام دے سامݨے آ کے توہین شروع کر ݙتی۔ اے توہین کردا رہیا ہے، امام چپ کر کے سݨدا رہیا ہے۔ اے توہین کردا رہیا ہے، امام چپ کر کے سݨدا رہیا ہے۔ اے توہین کردا رہیا ہے، امام چپ کر کے ݙیہدا رہیا ہے۔ جیڑھے ایں گفتگو ختم کیتی، امام دی آواز آندی ہے، بس۔ بکھا ہوویں تاں کھاݨا کھواواں۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ کریم تاں اے نا، او توہین پیا کرے۔ بکھا ہوویں کھاݨا کھواواں، پیاسا ہوویں پاݨی پلاواں، خرچ نہ ہووی خرچ ݙیواں، سواری نہ ہووی سواری ݙیواں۔ خاموش ہو ڳیا۔ امام دی آواز آندی، توں میں ݙو ݙیکھ، میں امام ہاں، جئیں تیکوں بھیڄے میں اونکوں ہی ڄاݨداں۔ جت مل ڳئے۔ جئیں تیکوں بھیڄے میں اونکوں وی ڄاݨداں۔ جتنا توں پیسے لیے نی، اوہی میں امام ڄاݨداں۔ بکھا ہوویں کھاݨا ݙیواں، پیاسا ہوویں پاݨی پلاواں، خرچ نہ ہووی خرچ ݙیواں، سواری نہ ہووی سواری ݙیواں۔ ہیٹھاں تے تلے منہ کر ڳئے۔ امام آکھے، میں آہداں توں سامݨے ہو کے میری ڳل تاں سݨ نا۔ ہیٹھاں منہ کر کے تلے، تلے کیوں ݙیہدیں؟ آہدے مولا سوچ اچ پئے ڳیاں۔ سوچ اچ، تہاݙی توجہ اچ کھڑا، میں بھلا نہ کھڑا۔ سوچ اچ پئے ڳیاں۔ بھونکݨ والے کوں تاں اتنا پئے ݙیندے ہو، اللہ ڄاݨے منگݨ والے کوں کتنا ݙیندے ہو۔ ہتھ پچھاں نہیں پئے اٹھدے، توں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ بسم اللہ کر۔ یمن دا واسی ہے، رشتہ دار خدیجۃ الکبریٰ۔ اللہ ایکوں نرینہ اولاد نہ ݙتی، دو بیٹیاں عطا۔ جنے پتر نہ ݙتا، اللہ دو بیٹیاں۔ ذہنی پریشان، اپݨے آپ کوں آہدے پتر ہے کوئی نہیں۔ دو دھیاں، کوئی خاندان وچ کوئی ایسا گھر ہی نہیں، کوئی ایسا خاندان وچ کوئی فرد نہیں۔ اپݨے آپ کوں مطمئن کر کے آہدے، امرؤ القیس پریشان نہ تھی، مدینے چلا ونڄ، اتھاں سو ساݙے عزتاں والے بی بی رہندے۔ ہو سڳدے او خاندان وچ کجھ ٻچے جوان ہن۔ توجہ راہوے۔ ہو سڳدے او خاندان وچ کوئی ٻچے جوان۔ بیٹیاں کوں نال لاتس، مدینے پہنچے۔ مدینے مکان کرائے تے لیا۔ دھیاں نوں مکان وچ ٻلہا کے آپ مین چوک دے وچ آ کے آوݨ ونڄݨ والے بندے فرد کوں غور نال ݙیہدا کھڑے، کوئی عزت والا گھر مل ونڄے، کوئی عزت والا فرد مل ونڄے۔ دیگر the time ہے، جنے مغرب توں پہلے مشرق والے پاسے نظر کیتس، ہک مرد مجاہد آ رہیا ہے، جیندے مونڈھے تے بیلچہ ہے، محنت مزدوری دی دھوڑ اݙ کے ایندے ہتھاں اور لباس تے۔ میری ڳل دی سمجھ آندی پئی؟ بسم اللہ۔ محنت مزدوری دی دھوڑ اݙ کے ایندے ہتھاں اور لباس، سڄے ہتھ دی مٹھی اس انداز نال بند۔ امرؤ القیس آہدے، جوں میݙے نال آ گزرے مرد مجاہد، اس شہر دے چھوٹے چھوٹے ٻچے ہک ٻئے کوں آوازاں ݙے کے آہدن، کھلوتے کیوں ہو؟ جلدی آؤ، جہان کوں ݙیوݨ والا، بکھیاں کوں رڄاوݨ والا، او علی جو آ ڳیا ہے۔ مل کے۔ شاباش۔ بسم اللہ، بسم اللہ۔ مل کے۔ توڑ تک ہتھ اٹھن۔ بسم اللہ، بسم اللہ کر، بسم اللہ کر۔ اے آہدے میں ݙٹھے، سڄے ہتھ دی مٹھی کھولی۔ ہک درہم ہا، ݙو ہن، ترے ہن، چار ہن، پنج ہن، جیویں جیویں تقسیم کر چھوڑی۔ امرؤ القیس آہدے، میں سوچ اچ پئے ڳیا، ایں کنوں سخی میں اتے ݙٹھے ہی نہیں۔ محرماں دیاں مجلسیں، تھوڑے تھوڑے سر ہلاوݨے۔ ایں توں وݙا سخی ݙٹھا نہیں۔ کمیندا آپ ہے، کھویندا جہان کوں۔ آخر ایندی اولاد وی ہوسی، گھر وی ہوسی۔ مطمئن ہو کے درہم ݙے کے ٹر ڳئے۔ ٻچیاں کوں آہدے، کل وت اتھے ملسوں۔ امرؤ القیس آہدے، میں پریشان ہو کے گھر چلا ڳیا۔ ستاں نندر نہیں آئی۔ ایں جیہا میں سخی نہیں ݙٹھا، ایں جیہا وݙا کریم نہیں میں ݙٹھا۔ اے آہدے ݙوجھے ݙینہہ تے وت اوہو چوک، اوہے ٻچے، اوہو مرد مجاہد، مطمئن ہو کے جتنا درہم ݙے کے وت ٹر ڳئے۔ توجہ راہوے، توجہ راہوے۔ مطمئن ہو کے لڳا۔ تیسرا دن ہوئے، امرؤ القیس آہدے، میں گھروں سوچ کے ٹراں، اڄ میں ایندے پچھوں ویساں، ونڄ کے ݙیکھساں کیڑھی ڳلی اچ گھر ہے، کیڑھے محلے اچ راہندے۔ اے آہدے تیسرا دن تھئے، مرد مجاہد ہے، اوہے ٻچے مطمئن ہو کے درہم تقسیم کر کے ٻچیاں دے پاسے ݙیکھ کے آہدا پئے، وت کل اتھائیں ملسوں۔ مطمئن تھی۔ اے آہدے اے اڳوں اڳوں ٹرے، مرد مجاہد، میں پچھوں پچھوں ٹرے۔ ہک ڳلی دا موڑ مڑے، ݙوجھی ڳلی دا موڑ، تریجھی ڳلی دے سامݨے مین گیٹ ہے۔ اے مرد مجاہد اندر چلا ڳیا ہے، میں مین گیٹ دے اتے رک ڳیا۔ مین گیٹ دے اتے سوہݨی جیہی تختی لکھی کھڑی ہئی، بسم اللہ الرحمن الرحیم، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے آہدے اے مرد مجاہد اندر، میں مین گیٹ تے، اپݨے آپ کوں میں آہدا کھڑا، امرؤ القیس پریشان نہ تھی، تبھی تاں گھبرا رہی ہے۔ پریشان اپݨے آپ کوں آہدے نہ ہو۔ جیڑھا بندہ محنت مزدوری کریندے نا، او صبح گھر جلدی چھوڑے۔ صبح اڄاݨ امرؤ القیس آہدے سورج کنی نہیں کڈھی، میں مین گیٹ تے پہنچ ڳیا۔ جیڑھے مین گیٹ تے آئے، میں آہستہ آہستہ، ہولے ہولے دق الباب۔ نہ کوئی روشن دان ہے، نہ کوئی الماری ہے، نہ کوئی سوراخ ہے۔ اندروں دھیمے جیہے لہجے چ آواز ہے، امرؤ القیس، انتظار کر، میں آندا پیاں۔ پہنچ ڳیا، پہنچ ڳیا، پہنچ ڳیا۔ ہتھ نہیں پئے اٹھدے پئے، ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ امرؤ القیس انتظار کر، میں آندا پیاں۔ منٹ دے بعد امرؤ القیس آہدے ایندے ہتھ چٹائی، ایویں آ کے چٹائی وچ میکوں آہدن ٻہو۔ میں کہیا تساں ٻہو، ہک سائیڈ کنوں میں ٻہہ ڳیا، ݙوجھی سائیڈ کنوں او ٻہہ ڳیا۔ امرؤ القیس آہدے سوچیندا ٻیٹھاں، ڳل کیڑھی کراں؟ سوچیندا ٻیٹھاں۔ آؤ بسم اللہ۔ سوہݨی صلوات پڑھو۔ بسم اللہ۔ سوچیندا ٻیٹھاں جو ڳل کیڑھی کراں۔ ایݙا امرؤ القیس آہدے، ایݙا کریم تے ایݙا لجپال ہے۔ میݙے مونڈھے تے ہتھ رکھ کے آہدے، امرؤ القیس توں ݙسیسیں یا میں ݙساواں؟ شاباش۔ نہیں، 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 توڑ تک ہتھ اٹھن، گیٹ تک ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ بسم اللہ۔ زندگی ہو، تہاݙی زندگی ہو، تہاݙی زندگی ہو۔ بسم اللہ کر۔ ایݙا کریم تے ایݙا لجپال۔ میں یمن وچوں ہاں۔ یمنی ہاں۔ توجہ۔ یمن وچوں آیا، یمنی ہاں۔ رشتہ دار خدیجۃ الکبریٰ دا۔ وت جملے کوں رپیٹ پیا کرے۔ یمن وچوں آیا، یمنی ہاں، رشتہ دار خدیجۃ الکبریٰ دا۔ جناب عالی دی آواز، سر چا میرے پاسے ݙے، جیندا توں رشتہ دار ہے نا، اوندی سکی دھی دیوار وچ میݙی 50 واری جتی جوڑ رکھدی ہے۔ بسم اللہ کر۔ بسم اللہ کر۔ بسم اللہ۔ مولا زندگی کرے، مولا تہاݙی زندگی کرے، مولا تہاݙے پتراں دی زندگی کرے۔ سئیں، ایں کنوں وݙا گھراݨا میکوں نظر آیا ہی۔ اے کریم تے وݙا لجپال گھراݨا۔ اللہ میکوں پتر نہیں ݙتا، ݙو بیٹیاں عطا کیتیاں۔ جے تہاݙے بچے جوان ہوون، جناب عالی دی آواز، جیڑھا ساݙے در تے خلوص نال ٹر تے آندے، او اساں خالی ٹریندے نہیں۔ ہک وقت آسی، تیݙیاں دھیاں دی شادی میݙے پتراں نال ہوسی۔ بزرگ ایویں پڑھدے ہن، سلمیٰ دی شادی حسین نال ہوئی، سلامہ دی شادی امام حسن نال۔ عالیہ سئیݨ ݙوہیں بھیݨاں دا ناں پیار توں رکھا، ہک دا ناں رکھا اصغر دی ماں، میں ناں عریان نہیں چیندا۔ ݙوجھی دا ناں رکھا ام فروہ، قاسم دی ماں، جیندی اڄ مہندی تے ڳانا تے اڄ سیج آوݨ۔ چلو انج چا آکھاں، جیندے پتر دی شادی دے کانڈھی بݨ کے آئے ٻیٹھے۔ بندے شادیاں جو شریک تھیندے، شادی جو بندہ آندے، اے کالے لباس پا تے آندے۔ بولو، اے جیڑھے چٹیاں ݙاڑھیاں والے ٻیٹھے تے جواناں کوں سہرے پئی ٻیٹھے، یا جتنا میݙیاں ٻڈھڑیاں ماواں ٻیٹھے، اے ایویں لباس ہوندے۔ اڄ اوندی ڳانا ہی آوݨے، مہندی آوݨی ہے، سیج ہی آوݨی ہے، پڳ ہی آوݨی ہے۔ تساں امیر قاسم دے پتر دے کانڈھے۔ بسم اللہ کرا، بسم اللہ کرا۔ ہک وقت آسی، تیݙیاں دھیاں دی شادی میݙے پتراں نال ہوسی۔ سلمیٰ دی شادی حسین بادشاہ نال، سلامہ دی شادی امام حسن۔ خالق نے ݙوہیں بھیݨاں دی جھولی کوں رنگ لاتا۔ ہک او دنیا تے آیا جیڑھا ماں کوں ماں نہ سݙ سڳدا۔ ہک او دنیا تے آیا جیندے کانڈھی او 13 سالاں دا تے لاش تے گھوڑے بݨ ڳئے۔ پتراں دی زندگی ہووے بھائی۔ مدینے چوں ٹری کربلا تک ہکا ڳل کریندی۔ بیبیو، میݙے پتر کوں سہرا پیسو، ٻئی شام تھی ونڄے۔ وت بی بی دے کول آ ٻاہوے، ہے بی بی، میݙے پتر کوں بݙرا بݨیسو۔ 9 محرم تک ایہا ڳل کریندی۔ جݙاں 10ویں دی رات ہوئی تے کوئی ماحول ایویں بدلا ہویا ݙٹھس نا، بی بی دے کول آ ٻیٹھی، ݙوہیں ہتھ قدماں تے رکھ کے آہدی، ہے بی بی، اے جیڑھا کل ݙینہہ تھیسے، میݙے قاسم کوں اجازت موت دی ݙیسو؟ میں صدقے ونڄاں۔ 10ویں دی رات دا ویل حسین دروازے تے آئے تے قاسم دی ماں روندی ٻیٹھی۔ آہدی ٻیٹھی، قاسم تیکوں سہرا پاواں، میکوں شرم آندی۔ آہدے، اماں تساں اڄ پئے فرمیندے، اڄ تریجھا ݙینہہ ہے، میݙا چاچا میݙا ہتھ نپ کے میکوں وکھریاں ٹٻیاں اچ گھن ویندے تے میݙے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، دل میݙا ہی آہدا تیݙی شادی کراں، کہ توں ہیں میݙے موئے بھرا دی نشانی، تیکوں سہرا پینا۔ ٻڈھڑی ماں کوں نال لا، بنری کوں نال لا، وطن ٹر ونڄ، میں مارا ونڄݨے۔ قاسم آہدے، نہیں چاچا، تیکوں کلھا چھوڑ کے نہ ویساں۔ ہݨ میرے امام نے ویݨ کیتے، ہائے غریبی۔ ہائے غریبی۔ چلو میں اتھی رک اس واسطے ڳیا، ایویں ݙو چار بندے اتھوں اٹھی پو، توڑ تک مجمع گیٹ تک ݙو چار بندے اتھوں ٹر پو۔ مولا امام حسین دی نیاز کٹھی کرو چا، ول میں مضمون ٹوراں۔ میں اپݨے ماواں بھیݨاں سے گزارش کریساں، میݙیاں ماواں، میݙیاں بھیݨاں، بھرپور کوشش کرو۔ اڄ 7 محرم ہے۔ اڄ امیر قاسم دیاں ویلاں سمجھ کے ݙیو۔ ملک منیر سواگ، ماشاءاللہ، 15,000 نیاز ݙتی نے، مولا اس توں زیادہ ݙیوے۔ اللہ انہاں سوہݨی صحت کاملہ عطا فرما۔ عرفان سواگ سعودی ہے۔ اچھا، نیاز بھیڄݨی ہے، پریشان ہے، اللہ انہاں دی پریشانی دور کر۔ سارے آمین آکھو جی۔ جتنے سادات تے برادری بلوچ ہے، سواگ ہے، اللہ انہاں کوں رنگ لا۔ اللہ جو مدد پئے کریندن امام حسین دے ذکر اچ، مشن اچ، اللہ انہاں دے رزق، مال، جان اچ برکت عطا فرمائے۔ اشرف بھٹی دی بیٹی کوں جو تکلیف ہے، اللہ شفاء کاملہ عطا فرما۔ میݙیاں تنظیم سواگ، اللہ انہاں دے رزق، مال، جان اچ برکت عطا۔ آمین آکھ چھوڑی کر۔ عزاداراں دی، مومناں دی آمین ہو ونڄے، صحت ملدی۔ بھرپور کوشش کرو۔ سادات غریب سید ہن۔ قطرہ قطرہ دریا بݨدے، جنہاں نانے دے ادھار نہیں رکھا، تساں اساں تاں کجھ نہیں۔ ماواں بھیݨاں سے اپیل کریساں، او بھرپور کوشش کریسن، مولا دی نیاز کٹھی کر کے اوہی جمع کرا چھوڑیسن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ زندگی دراز کرے۔ شروع کرو۔ نیاز تھی ڳئی؟ اچھا، ݙیو، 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 مولا دے صدقے۔ امام حسین دی نیاز۔ کل والی نیاز چوکی تھی؟ اچھا، شکر ہے، شکر ہے۔ ہتھ جݨے کراس کر ڳئے سے۔ ہاں۔ اللہ زندگی کرے۔ جیڑھے ݙیندے پن، اللہ انہاں دی زندگی کرے، جیڑھے نہیں ݙیندے پئے، اللہ انہاں دی زندگی کرے۔ مولا انہاں کوں توفیق ݙے۔ زہیر عباس کوں مولا حیاتی والا وارث عطا فرما۔ عرفان مہاݨے کوں، انہاں دا بیٹا کوئی نہیں، اللہ انہاں کوں، انہاں دی جھولی آباد فرما۔ جتنا من جملہ دعائیں ہن مولا، جیڑھے میݙے ذمے بیمار ہن، بے اولاد ہن، اڄ دے ݙینہہ دا صدقہ اللہ انہاں دے جھولیاں آباد کرے۔ میں مہمان ہاں، میں تہاݙا۔ اچھا، بسم اللہ۔ بھائی ہوݨی دی والدہ کوں جو تکلیف ہے، اللہ شفاء کاملہ عطا فرمائے۔ کریم اللہ، بابے فخر سئیں دے جو ݙکھ ہن، پریشانی ہن، اڄ دے ݙینہہ دا صدقہ، اللہ پریشانی۔ ہاں، بابے منور سئیں کوں جو ݙکھ ہن، پریشانی ہن، مولا دور فرما۔ کریم ہے، لجپال ہے۔ بسم اللہ کراں۔ مدینے چوں ٹری کربلا تک ہکا ڳل کرے۔ میݙے پتر کوں سہرا پیسو۔ وت شام تھی، بی بی دے کول آ ٻہوے، ہے بی بی، میݙے پتر کوں بنرا بݨیسو۔ ناویں تک ڳل کریندی ہئی ایہا۔ تے جیڑھے ناویں دی رات ہوئی تے ماحول بدلا ہویا ݙٹھس، بی بی دے کول آ ٻیٹھی، ہے بی بی، جیڑھا کل ݙینہہ تھیسے، میݙے قاسم کوں اجازت موت دی ݙیسو۔ ݙاہویں دی رات دا ویݨ، حسین دروازے تے ہے تاں قاسم دی ماں روندی ٻیٹھی۔ آہدی ٻیٹھی، قاسم تیکوں سہرا پاواں۔ میں کیویں آکھاں؟ میکوں شرم آندی ہے۔ قاسم آہدے، اماں، تساں اڄ فرمیندے پئے ہو؟ اڄ تریجھی رات ہے۔ میرا چاچا میرا ہتھ نپ کے وکھریاں ٹٻیاں اچ گھن ویندے۔ میݙے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، دل میݙا ہی آہدے تیݙی شادی کراں، توں ہیں میرے موئے بھرا دی نشانی۔ تیکوں سہرا پئے نا، بنری کوں نال لا، ٻڈھڑی ماء کوں نال لا، وطن ٹر ونڄ، میں مارا ونڄݨے۔ قاسم آہدے، نہیں چاچا، تیکوں کلھا چھوڑ کے نہ ونڄاں۔ ہݨ میرے امام نے ویݨ کیتے، ایہو غریبی، کݙہیں نہ بھرا دا رووݨ برداشت کرݨ دی بھیݨ غریب۔ روندا کیوں ہے؟ بھرڄائی ویݨ جو ایہو کیتے، آہدی ٻیٹھی ہے سہرا پاواں۔ دل میݙا ہی بݨ ڳئے سہرا پیندا۔ بی بی آہدی، وت پیو پتراں کوں سہرے پیندن، پیو روندن؟ حسین دی آواز آندی ہے، سہرا پاواں، اے مدینہ ہے، کربلا ہے تے میں ݙاڈھا غریب ہاں۔ بی بی آہدی، جو توں سہرا پیندا ہی ہے، ول میکوں عالیہ نہ سمجھ، میں تیݙا حسن بھرا۔ عالیہ نہ سمجھ، میں تیݙا حسن بھرا۔ ادھ انتظام میݙے ذمے لا چا، ادھ اپݨے ذمے۔ حسین دی آواز، اماں دی جائی تیݙی وݙی مہربانی۔ علامہ صدر الدین کزینی لکھدن، حسین دی آواز، میں ونڄاں بیٹے دا عقد پڑھاواں، توں اے سامان تیار کر۔ حسین اٹھویں قدم تے ڳئے، میری سیݨ رنی ہے۔ ویݨ کیتس۔ حسین ایویں مڑ کے ݙیکھ کے آہدی، گھبرا ڳئی؟ ہاں۔ وت روندی کیوں ہے؟ حسین، توں اٹھویں قدم تے ڳئے، میکوں کوئی ڳالھ یاد ہے۔ ݙسا، کیڑھی ڳالھ؟ بنرے واسطے میندی ضروری۔ جیڑھے چٹیاں ݙاڑھیاں والے ٻیٹھے تے پتراں کوں سہرے پئی ٻیٹھے، شادیاں کیتی ٻیٹھے، جتنا میݙیاں ٻڈھڑیاں ماواں ٻیٹھیاں۔ بنرے واسطے میندی ضروری ہے، میندی واسطے پاݨی ضروری ہے۔ آہدی ہے، میں پاݨی کتھوں گھن؟ آکھا جو آپ آئی، ہݨ پاݨی وی آپ ڳول۔ میݙی سیݨ خالی جام چا کے ٹر پئی ہے۔ اکبر دے کول ڳئی؟ نہ۔ غازی دے کول ڳئی؟ نہیں۔ وکھرے خیمے دے وچ آ ٻیٹھی، جیڑھے روندے ٻیٹھے ہو، ساقی کوثر دی دھی ہئی۔ ایویں خالی جام اکھاں دے سامݨے گھن ڳئی ہے۔ آہدی ہے، وس پوو، میکوں پاݨی اڄ چاہیدے۔ میں بھتریجے دی میندی تیار کرݨی ہے۔ جوانو، ترے ݙیہاڑیاں دی تسی ہئی، چوکھے آسو۔ شاباش، شاباش، نوکرا، نوکرا، نوکرا۔ جیڑھا اڄ نہیں رو سڳدا، کݙاں رو؟ اے جو قاسم دی ماں ٻیٹھی ہے، پتر دی مکاݨ جھلݨ صدقے، صدقے ونڄاں تے دھیاں دے پردے ہونی، صدقے ونڄاں۔ آکھیا یا پئی نا، پاݨی آپ ڳول۔ چا کے گھن آئی، اتھاں آئی جتھاں بے اولاد بھیݨ ٻیٹھی۔ اے پاݨی۔ آہدی معصومہ کوں تاں نہ لبھدا۔ اے پاݨی کتھوں ڳولے؟ آہدی اے دریا دا پاݨی نہیں، بھیݨ روندی رہی۔ نوکرا، نوکرا، نوکرا۔ اے دریا دا پاݨی نہیں، اے دریا دا پاݨی نہیں، بھیݨ روندی رہی ہے۔ اے پاݨی ہے۔ آہدی تہاݙیاں اولاداں، تساں قربانی ݙیسو، میݙی اولاد تاں کائے نہیں۔ توڑے میکوں سݙا ہووے ہا، میں رل کے روواں، میݙے بھتریجے دی میندی تاں بݨ ونڄے ہا۔ بی بی آہدی ہے، تیݙا اتنا حصہ ڈھیر ہے، توں میندی لو، میں کانڈھا ݙے آواں۔ میں صدقے ونڄاں، میں صدقے، میں صدقے۔ بابا نوکرا، بابا نوکرا، بسم اللہ کرا، بسم اللہ۔ تیݙا اتنا حصہ ڈھیر ہے، توں میندی لو، میں کانڈھا ݙے آواں۔ میݙی سیݨ ٹری۔ جناب فضہ دامن نپا، بی بی، اے سرداراں دا کم نہیں ہوندا، اے تاں کمیاں دا کم ہوندا۔ میں تہاݙی نوکرانی ہاں، میں بلا کے گھن آنی۔ جوانو، کربلا دے وچ عجیب کمی ہے، جیندے وال کھلے ہوئے، کمر ٻدھی ودی ہے، آہدی ودی ہے، جلدی آؤ، قاسم سہرے پیا پیندے۔ میں بسم اللہ کراں، جلدی آؤ، قاسم سہرے پیا پیندے۔ جیڑھے بندہ شادی اچ خرچ، جوانو، تہاݙے کول شادی تے دعوت نامہ آندن، کمی وی آندے ہوسن۔ جوانو، جیڑھے بندہ شادی اچ شریک تھیندے، شادی دا خرچ چیندے نا، بولا ہے میرے نال، چیندے، ویلاں واسطے پیسے، ممبر حسین دی قسم ہے، سیدزادہ کئی ویل واسطے بی بی چادر چائی اے، کئی بی بی ویل واسطے برقع چائے، کوئی بی بی ٻچڑے کوں، ہک بی بی ہے جیڑھے پتراں کوں انڳل نال لا کے رو کے آہدی ہے، ہݨ تاں توڑے ولو ہا، اڄ مامے دے پتر دی شادی ہے۔ شاباش، ویݨ کرو یار، ویݨ کرو۔ توڑے ہݨ تاں ولو ہا، کوفے دا منہ کر کے آہدی کھڑی ہے، ہݨ تاں ولو ہا، اڄ مامے دے پتر دی شادی ہے، وے میݙے سوہݨے ٻچڑے۔ صدقے ونڄاں، ساریاں بی بی سنبھالے ہوئی ہیں۔ حسین دی آواز آئی، قاسم دی ماں۔ جی سردار۔ میکوں پوشاک ݙے، میں بھتریجے کوں پوشاک پوینداں۔ آہدی پوشاک ہے لیکن سیتی ہوئی تاں کوئی نہیں۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ یار جیڑھے جوان ٻیٹھے ہو جنہاں دے ݙاڑھیاں لہندیاں پئین۔ پوشاک تاں ہے لیکن سیتی ہوئی کوئی نہیں۔ حسین دی آواز، پوشاک میکوں ݙے۔ بی بی عالیہ دی آواز آندی، میں جو تیکوں آکھے، میکوں حسن چا سمے۔ اے پوشاک، حسین دے ہتھاں تے اے پوشاک۔ حسین کپڑے کوں درمیان اچ چاک کیتے۔ پردہ داراں کوں آہدے، کنڈ کر ونڄو، میں بھتریجے کوں پوشاک پوینداں۔ حسین ایویں پوائے جیویں میت کوں کفن پویندے۔ کئی بی بی the ویݨ آندے برباد مدینہ، کئی دا آواز آندے سنڄ مدینہ۔ صدقے ونڄاں، ساریاں بیبیاں روندیاں پئین۔ یا حسین دے دامن کوں چھکیے، حسین مڑ کے ݙٹھا ہے۔ امام سجاد دا حرم ہے، محمد باقر دی ماں ہے، ناں فاطمہ ہے، امام حسن دی دھی ہے۔ آہدی ہے، چاچا ہے چھوٹی جی ڳنڈھ ہے، میݙی حسرت پوری کرو۔ حسین ڳنڈھ جو کھولیے، اللہ ڄاݨے بھیݨ سہرے کتھوں بݨائی ودی۔ آہدی ہے، اتھوں سہرے پا، میں پلو ٻدھیندی ہاں، میں سکدی ودی ہاں۔ صدقے ونڄاں جوانو، جیڑھا بنڈرا پوشاک پا کھڑے، سہرا پا کھڑے، وت کیا کریندے؟ ٻولو میݙے نال، سیدزادہ، جتنی جوان بزرگ بن، وت کیا کریندے؟ بابے دے قدماں تے ہتھ رکھدے نا۔ قاسم سڄے ݙٹھے، کھٻے ݙٹھے، بابا نظر نہیں آیا۔ میݙی سیݨ دا آواز آندا، او میݙا یتیم ٻچڑا، کیا کھڑا سوچیندیں؟ چاچے دے قدماں تے جھک ونڄ۔ ہݨ حوصلے نال جملہ اڳلا سݨیں۔ قاسم چاچے دے قدماں تے جھکے۔ حسین ہکل مار کے آہدے، اصغر دی ماں کوں شے گھن آ، بھتریجے دا صدقہ ݙینداں۔ اتھاں آئی ہے جتھاں اصغر ستا پیا ہا۔ اصغر چا کے گھن آئی ہے، آہدی ہے، صدقہ ݙے چھوڑ۔ او شالا ایہو بنڈرا بچ پووی۔ شاباش، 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 شاباش۔ میں نوکر ہاں، ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو، میں نوکر ہاں۔ کجھ شے گھن آ، میں بھتریجے دا اڄ صدقہ ݙینداں۔ رباب اتھاں آئی ہے جتھاں اصغر ستا پیا ہا۔ اصغر کوں ایویں چا کے گھن آئی، آہدی ہے، سردار، اے ݙے چھوڑ، میݙی نبھ پووس۔ واہ بھائی واہ۔ بسم اللہ، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، سوہݨا گریہ ہو ڳیا، میں بسم اللہ کراں، دعا مل ڳئی، صدقے ونڄاں۔ 10ویں دی صبح ہوئی، چاچے دے کول ہے، چاچا اجازت ݙیو۔ حسین دی آواز، تیکوں اجازت ݙیواں، میݙے ݙو نقصان تھیندن۔ ہک تاں میݙی دھی بیوہ ہو ویسی۔ ݙوجھا میݙے موئے بھرا دی اینی شادی۔ ایویں بابے دا لکھا ہویا تعویذ کھولیس۔ بزرگ پڑھدے ہن۔ بابے دا لکھا ہویا تعویذ کھولیس۔ چاچے کوں ݙتے، آہدے ݙیہدا ہݨ کیویں اجازت نہیں ملدی۔ امام حسن دا خط لکھا ہویا۔ میݙے قاسم کوں اجازت ݙیویں۔ آہدے ماں کوں مل۔ ماں دے کول ہے۔ اماں اجازت۔ بی بی آہدی میں تاں آکھیا جلدی ونڄ۔ اماں وینا ہاں لیکن توں میݙے نال ڄل۔ کتھاں؟ او خیمے دے در تے، جتھاں میݙی چاچے جئی روندی ٻیٹھی۔ ہک رات دی پرنی تے کالا لباس۔ ہک رات دی پرنی تے کالا لباس۔ اڳوں میݙی سیݨ ہے، پچھوں قاسم ٹردا آندے۔ میݙی سیݨ سݙے، فاطمہ۔ جی چاچی۔ کوئی سوالی آوے، خالی تاں نہ ولیسیں؟ چاچی، میں حسین بادشاہ دی دھی ہاں، خالی نہ ولیساں، جو کجھ منگے، ہاں، جو کجھ منگے، خالی نہ ولے۔ آہدی خالی نہ ولیساں، ہک واری پچھاں مڑ کے تے ݙیکھ۔ ݙٹھے تے قاسم روندا کھڑے، چاچی کن آیا؟ موت دی اجازت منگݨ آیا۔ آہدی چاچی ہی توں پچھ لے، تیݙے بعد میں کن ونڄݨے۔ جنہاں دھیاں دے نہ پیکے رہ ونڄے، نہ ساہورے رہ ونڄے۔ ہکڑ پچھ میکوں ݙسی تے ونڄ، میں کن ونڄݨے۔ قاسم دی آواز آندی، اݙاہیں ونڄے، جݙے پھپھیاں ونڄدی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سید آہدے، ایں توں امام حسین، امیر قاسم دا ایں توں وݙا نقصان ہے کیڑھا؟ امام حسین، ایں توں وݙا نقصان ہے وی کوئی نہیں۔ جوانو، میں سوچیندا کھڑاں، میں کیویں پڑھساں، تساں کیویں سݨسو۔ قاسم واپس ولے، عباس کیتے قاسم کوں سوال۔ قاسم، سامݨے مین گیٹ تے کھڑ کے ساریاں دا کٹھا سلام کر۔ متھے تے ہتھ رکھیس۔ میݙیاں ماواں، میݙیاں چاچیاں، میݙیاں بھیݨو، قاسم دا چھیکڑی سلام۔ چھیکڑی سلام۔ جناب عباس دی آواز، قاسم توں ویندا پیا میدان وچ، میں سامݨے او اچے جیہے ٹٻے تے کھڑاں۔ میں توں ݙیہدا راہویں، جیویں جیویں میں آکھاں اونویں جنگ لڑݨی۔ ٹھیک ہے چاچا۔ قاسم گھوڑا دوڑائے میدان وچ۔ عمر ابن سعد کوں ݙیکھ کے آہدے، عرض، ونڄ ٻچے دے نال۔ آہدے ٻچے، ایندے نال میݙے پتر لڑسن۔ تاریخ چار ٻچے لکھدے، پتر لکھدے، پنج لکھدے۔ ایندے چار پتر ہن، قاسم قتل کیتے، فنار کیتے۔ اے پتراں دی موت دا درد گھن کے انہیں ہتھیں غرز چاتے۔ ایں غرز کوں بھنوائے۔ ایکوں حسین ݙٹھے، عباس ݙٹھے، کوفیاں ݙٹھے، شامیاں ݙٹھے، جیویں عباس ݙٹھے، ایویں کہیں نہیں ݙٹھا۔ ݙوہیں ہتھ حسین دے قدماں تے رکھ کے آہدے، اجازت ݙے چا، اے میݙا معصوم شاگرد ہے۔ حسین دی آواز آندی ہے، غازی، میں ݙو ݙیکھ، شاگرد تاں تیݙا ہے، توں دعا کر، پردہ دارو، تساں ہی دعا کرو۔ پردہ دارو، تساں ہی دعا کرو۔ عباس آکھے، قاسم، واڳاں سدھیاں رکھیں، واڳاں سدھیاں رکھیں۔ گھوڑا دوڑا، گھوڑے دوڑن، گھوڑے برابر ہے۔ ایں بے غیرت نے غرز دا وار کیتے۔ عباس آہدے، قاسم، وار کوں سڄے پاسے جھٹکا ݙے۔ انہیں جھٹکا ݙتے، ایندے ہتھوں غرز ڈھٹھے۔ ہݨ قاسم وار کیتے، اے بے غیرت گھوڑے توں ڈھٹھے۔ حسین خوش ہے، عباس خوش ہے، ساریاں پردہ دار خوش ہن۔ جیویں قاسم دی ماں کوں اطلاع ملی، آہدی ہے، تیݙے پتر دی فتح ہو ڳئی ہے۔ جیویں سݨے تلیاں ٹیک کے اٹھی، آہدی ہے، جیویں لڑدا ودا ہے، اڄ بابا ہی ہووی ہا۔ او میݙا یتیم ٻچڑا، جیویں لڑدا ودے، اڄ بابا ہی ہووی ہا۔ آہدی ہے، جیویں لڑدا ودے، اڄ بابا ہی ہووی ہا۔ ہر پاسوں وار ہوئن، کوئی تیر مریندا ہے، کوئی پتھر مریندا ہے، کوئی نیزہ مریندا ہے۔ قاسم لاہندی واری چاچے دے ناں ہکل ماری آئی، یتیم نواں یتیم سمجھ کے ہݨ مدد یتیم کوں آ ونڄ، تیکوں واسطہ ماں دی چادر دا، میݙی تاں دلہن اڳ ولا، میݙے پھس ڳئے پئے۔ جیکوں اڄ رووݨ نہیں آندا، مقدر دا گلہ سمجھے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، بابا نوکر ہاں، بابا نوکر ہاں، بابا نوکر ہاں۔ جیکوں اڄ رووݨ نہیں آندا، اڄ ول اپݨے نصیب دا گلہ سمجھے۔ رووݨ دا وی سر گناہ تلے کر، گناہ دی معافی منگ۔ آ ڳلی ݙیڈھی رووݨ کیوں نہیں آندا؟ میݙے پھس ڳئے پیر رکاباں وچ میکوں گھو۔ صدقے ونڄاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ یتیم نواز یتیم سمجھ کے ہݨ مدد یتیم کوں آ، تیکوں واسطے ماں دی چادر دا، میݙی داد الحنا کوں ولا ونڄ، میݙے پھس ڳئے۔ صدقے ونڄاں، صدقے ونڄاں۔ ہݨ چا قاسم سوچے، چاچے جواب نہیں ݙتا۔ قاسم دے منہ وچوں نکلے، یا امی، کن ڳئی ہے او میݙی درداں دی ماری امڑی۔ حسین جتنا ہی جلدی دوڑا ہے، ابھے دے گھوڑے لمے بھڄ ڳئے ہن، لمے دے ابھے بھڄ ڳئے ہن۔ حسین آہدا ودے کتھاں لتھا ہے؟ او جواب ݙے چاچا گلے دا۔ شاباش، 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 شاباش۔ آہدا ودے کتھاں لتھے؟ جواب ݙے۔ چاچا ودا ڳلیندا ہی ہے۔ ٹکڑے ٹکڑے چ آواز آئی ہے، چاچا ایݙے لڳا۔ غریب دے دیرے اتھ لڳے ہوئے نہیں۔ حسین آیا ہے۔ حسین آ کے چادر وچھائی ہے، کوئی ٹکڑا کتھوں چائس، کوئی ٹکڑا کتھوں چائس، چادر سنبھال کر کے ٹرے لڳا ہے۔ لاش چوں آواز آئی ہے، جے پر سر لاش کوں نیندے چاچا، ایں ڳالھ کوں یاد رکھائے، جݙاں لاش نوں وچ خیمے دے چا چادر ہیٹھ وچھائے، جے بنری آوے، آ موڑے کھایا میݙی ٹکڑے لا۔ لے آؤ، لے آؤ، لے آؤ۔ صدقے ونڄاں، میں صدقے ونڄاں، میں صدقے ونڄاں، میں جدوں دا نوکر ہاں۔ امیر قاسم دی سیج پئی آہدی ہے، او جوانا، تہاݙے اتے سوال کرینداں، سیج تاں آہدی پئی ہے، بنرا کن ڳئے؟ میں صدقے۔ میں صدقے، میں صدقے ونڄاں، میں صدقے ونڄاں۔ اڄ رڄ کے پرسہ ݙیوائے۔ میں صدقے ونڄاں۔ لے آؤ، لے آؤ، لے آؤ۔ ہر نماز دعا منگی کرو، ایویں جالا پتر کہیں دے نہ مری۔ اے ماواں دی حسرت۔ بسم اللہ۔ بسم اللہ کراں۔ میں بسم اللہ، میں بسم اللہ، میں بسم اللہ، میں بسم اللہ۔ جوانو، جوانو، اے ݙیکھ۔ اے صحرا ہے، جیڑھیاں بھیݨاں پویندیاں، او بھیݨی دی حسرت ہوندی ہے، میں بھرا گزراں۔ جوانو، اے صحرا، اے جیڑھے ویلے بھیݨ آہدی ہے، ہتھ ودھا، ڳانا بنھݨ آئی ہے۔ سیدزادہ دعا کریسو، دعا کریسو۔ اے ڳانا ٻدھیندن بھیݨاں۔ او میں بسم اللہ کراں۔ جوانو، اے مہندی ہے۔ ہائے، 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 میں صدقے ونڄاں، صدقے۔ اے مہندی بھیݨاں دی حسرت ہوندی ہے، پھپھیاں دی حسرت ہوندی ہے۔ جیڑھیاں میݙیاں ٻڈھڑیاں ماواں ٻیٹھیاں ہن، جیڑھے ویلے مہندی لیندے۔ ہائے، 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 ہائے۔ صدقے ونڄاں۔ اے امیر قاسم دی پڳ ہے۔ پڳ حسن دی قاسم کوں کھڑا شاہ بے کس بنویندے، پڑھ یاسین کوں، پیو اکبر دا کھڑا پڳ تے پیر۔ اچھا۔ حسن دی قاسم کوں کھڑا شاہ بے کس ونویندے۔ پڑھ یاسین کوں، پیو اکبر دا کھڑا پڳ تے پیر۔ ماتم کرنا ہے، سر چوا ہے۔ شاہ پوشاک بنے کوں پوائی، جیویں میت کوں کفن پویندے۔ آکھے غسل تاں ملسی ہا، نال قسمت دے کھڑا رو رو۔ نوکرا، نوکرا۔ شاہ پوشاک بنے کوں پوائی، جیویں میت کوں کفن پویندے۔ آکھے غسل تاں ملسی ہا، نال قسمت دے کھڑا رو رو کے۔ قاسم دی لاش ڳٹھڑی چا کے حسین گھن آئے۔ قاسم دی ماں پچھݨا کیتے، ہے سردار، میݙے پتر وفا نہیں کیتی؟ جیویں تیݙے پتر وفا کیتی، ایویں کہیں کیتی نہیں۔ کیا میݙے پتر دی لاش نہیں گھن آیا؟ ہائے او میں صدقے ونڄاں۔ حسین چئی تاں ودا ہا ڳٹھڑی۔ چا کے گھن آئے۔ ساریاں بیبیاں سنبھالے تھی ڳئی۔ میݙی سیݨ ایویں ڳٹھ کھول ݙٹھے۔ ٹکڑا چیندی، چمدی ہے، رکھ ݙیندی۔ ٹکڑا چیندی، چمدی، رکھ ݙیندی۔ جناب فضہ پچھݨا کیتا ہے، اے کیا بیٹھی ڳلیندی ہے؟ اس ویلے رو کے آہدی ہے، بیٹھی پرکھ ڳلیندی ہاں، چہرے دے منہ پتر دا چمدی ہامی، میکوں نہیں لبھدے، رخسار قاسم دے تائیں ݙٹھے مبارک۔ اچھا، اچھا، ماتم کری سر جاوے۔ او میکوں ڳول ݙیوو ہتھ گوݙے والا، جیڑھا ظلم کما ڳئے شامی، ونڄ آکھو میݙی بیوہ نونہہ کوں تھیوے وارث دا۔ اٹھی قاسم اکھیاں بھال ویچن، تیݙی لاش تے پنڈرے آئی کھڑے۔ اٹھی قاسم اکھیاں بھال ویچن، تیݙی لاش تے پنڈرے آئی کھڑے۔ اٹھی قاسم اکھیاں بھال ویچن، تیݙی لاش تے پنڈرے آئی کھڑے۔ اٹھی قاسم اکھیاں بھال ویچن، تیݙی لاش تے پنڈرے آئی کھڑے۔ صدقہ بگڑیاں والاں دا، میݙا پورھیا 13 سالاں دا۔ ماں صدقہ بگڑیاں والاں دا، میݙا پورھیا 13 سالاں دا۔ ڳیوں رل گھوڑے دیاں سنباں وچ، ماں پد بند پتر دا چئی کھڑی۔ رووݨ ݙے، رووݨ ݙے، رووݨ ݙے۔ بابا نوکرا، نوکرا، ہتھ نہ ٻنھو، میں نوکرا، میں نوکرا۔ ماں صدقہ بگڑیاں والاں دا، میݙا پورھیا 13 سالاں دا۔ ماں صدقہ بگڑیاں والاں دا، میݙا پورھیا 13 سالاں دا۔ ڳیوں رل گھوڑے دیاں سنباں وچ، ماں پد بند پتر دا چئی کھڑی ہے۔ ڳیوں ٹکڑے، ٹکڑے۔ جنہاں ماتم کرݨا ہے، میرے پاسے ݙیکھ، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ ماں صدقہ، ہتھ نہ ٻنھو، ہتھ نہ ٻنھو۔ میݙا پورھیا 13 سالاں دا، میݙا صدقہ بگڑیاں والاں دا، میݙا پورھیا 13 سالاں دا۔ ڳیوں رل گھوڑے دیاں سنباں وچ، ماں پد بند پتر دا چئی کھڑی ہے۔ اس ویلے میݙی سئیݨ ساریاں بیبیاں دے پاسے ݙیکھ کے آہدی، کہیں ماں دے پتر مردے ایویں، توں سہریاں والا مویو جیوے، کہیں ماں دے، ساݙا پتر مردے ایویں، توں سہریاں والا مویو جیوے، تھیاں ٹکڑے ٹکڑے ریت اتے، موئے پتر کوں حال لئی کھڑی اے۔ ݙیکھݨا میرے پاسے، حسین دی آواز آندی ہے، اماں فضہ، جلدی کر، جلدی کر، میݙی ونڄ دھی نوں سݙ آ، جیڑھی ہک رات دی پرنی تے کالا لباس، جیڑھے زوار ٻیٹھے ہو ݙیکھ آئے ہو، اڄ ونڄ کے ݙیکھو، خیمے عروسی دے وچ ڳانا موجود ہے، مہندی موجود ہے، سہرا وی موجود ہے۔ میں ونڄ کے اتھائیں رسم کیتی، ݙکھائے میرے پاسے، 26 بندیاں دا میرے نال قافلہ ہئی، مر ونڄاں جملہ نہ پڑھاں۔ آہدی اے سئیݨ، بابا پیا سݙیندئی، میݙی سئیݨ سر کوں ترے پٹیاں فراق دیاں ٻدھیاں ہوئیاں ہن، ہک ہک کر کے ترے ترے سیڑھے ہن۔ بابا یاد کیتئی، اس ویلے میݙی سئیݨ ݙیکھ کے، اس ویلے جوانا، ٹکڑے ٹکڑے چوں آواز آئی ہے، چاچے دائی جیو نبھائی، ڳئی میں تے بݨ وی موئی میں۔ وقت اخیر سوال کرے نہ کرو کرانے دن۔ مہندی موت دی پتر کوں لاوے کھڑے، ساݙے بیبیاں کوں حال سݨاوے کھڑے۔ مہندی موت دی پتر کوں لاوے کھڑے، صدقے، بیبیاں کوں حال سݨاوے کھڑے۔ رووݨ ݙے، رووݨ ݙے، رووݨ ݙے۔ نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں بابا، بابا نوکر ہاں۔ اے ݙیکھ گھنو، اے مہندی لوہتی ہوئی ہے، اے پاݨی نال نہیں لوہتی ہوئی، اے ہنجواں نال لوہتی ہوئی ہے۔ بیبیاں دے پاسے ݙیکھ کے آہدی کھڑی ہے، مہندی موت دی پتر کوں لاوے کھڑے، ساݙے بیبیاں کوں حال سݨاوے کھڑے، مہندی موت دی پتر کوں لاوے کھڑے، ساݙے بیبیاں کوں حال سݨاوے کھڑے۔ میں گھول گھتا انہاں گھوڑیاں کوں، ماں پتر دی لاش لٹائی کھڑی۔ میں گھول گھتا انہاں گھوڑیاں، ماں پتر دی لاش لٹائی کھڑی ہے۔ بابا میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں، مہندی موت دی پتر کوں لاوے کھڑے، ساݙے بیبیاں کوں حال سݨاوے کھڑے، مہندی موت دی پتر کوں لاوے کھڑے، ساݙے بیبیاں کوں حال سݨاوے کھڑے۔ میں گھول گھتا انہاں گھوڑیاں کوں، ماں پتر دی لاش لٹائی۔ ہݨ بنری دا ویݨ سݨاواں، بنری دا ویݨ سݨاواں۔ آ کھڑی ہے بنرے دی لاش تے۔ اس ویلے ویݨ کر کے آہدی ہے، حق محرم تیکوں، او پر میݙا ہک سوال ہے، چا آکھو اپݨے امڑی کوں گھنے اپݨا ماں۔ سنبھالے، ماتم دی سچ ہے۔ او چادراں ہن، او ترے برقعے ہن، ٻئے کپڑے لاوݨ والے، او جے تئیں جیساں پیندی رہساں تیݙی موت دے۔ مہندی موت دی پتر کوں لاوے کھڑے، ساݙے بیبیاں کوں حال سݨاوے کھڑے، مہندی موت دی پتر۔ ماتم حسین۔ بابا نوکر ہاں، بابا نوکر ہاں، بابا نوکر ہاں، بابا نوکر ہاں، ہتھ نہ جوڑو۔ مہندی موت دی پتر کوں لاوے کھڑے، ساݙے بیبیاں کوں حال سݨاوے کھڑے، مہندی موت دی پتر کوں لاوے کھڑے، ساݙے بیبیاں کوں حال سݨاوے کھڑے، مہندی موت دی پتر کوں لاوے کھڑے، بیبیاں کوں حال سݨاوے کھڑے، مہندی موت دی پتر کوں لاوے کھڑے، ساݙے بیبیاں۔ جی بابا۔ میں بسم اللہ کراں، مہندی موت دی پتر کوں لاوے۔